تساں ٹھیک ہوسو، وسدے تے رسدے پئے ہوسو۔ پروگرام تھل ثقافتی جھوک دے نال حاضر خدمت ہاں۔ تاں ہکو کم کریسو، جیڑھے دوست جتھوں جتھوں پروگرام کوں ݙیہدے پئے وے، کوشش کیتی کرو کہ اپݨے علاقے دا ناں لازمی لکھیا کرو، تاکہ ساکوں پتہ لڳے کہ ساݙا چاہوݨ والا، ساݙا دوست کیڑھے علاقے چوں ٻہہ کے ساݙے پروگرام کوں ݙیہدا پئے۔ تاں ہک ڳالھ اے ہے کہ ݙوجھا، ایں ماء ٻولی دے پروگرام کوں اساں پاکستان the number 1 programme بݨاوݨا ہے، انشاءاللہ۔ سرائیکی وسبے دا کم از کم نمبر 1 پروگرام بݨاوݨا ہے۔ تاں ہکو کوشش ہوندی ہے کہ زیادہ توں زیادہ لوگ ایں پروگرام کوں ݙیکھن۔ میں آپ وی کجھ مصروف ہونداں اور کجھ میرے جیڑھے دوست احباب ہن، جیڑھے ملک توں ٻاہر ہن، او وی رات کوں لیٹ فری تھیندن۔ تاں میں تاں اے لیٹ کرینداں۔ حنین طیب خان، وعلیکم السلام ورحمۃ اللہ، بسم اللہ۔ جیڑھے جیڑھے پروگرام جتھوں جتھوں آندے پئے ہن، میں تمام دوستاں کوں آکھݨا چاہنداں کہ تہاݙے اندروں جتنیاں وی کمزوریاں ہن، انہاں کوں ختم کر ݙیو، ول زندگی گزارݨ آسان تھی ویسی۔ ݙیکھو، کہیں سڑک تے کنڈے ہوون تاں بندہ جتی پا کے لنگھ ویندے، لیکن ہک کنڈا، جتی پا کے لنگھ ویندے، اڳوں آہدے کہ اگر ول زندگی گزارݨ آسان تھی ویسی، لنگھ ویندے، لیکن ہک کنڈا جتی دے وچ ہووے تاں بندہ صاف سڑک تے وی نہیں ٹر سڳدا۔ ماشاءاللہ، ٻہوں اچھا سنیہا ہے، ٻہوں اچھا پیغام ہے۔ میں اڄ ٻہوں مزے دیاں ڳالھیں کرݨا چاہنداں تہاݙے۔ انشاءاللہ پروگرام دی آسی چس۔ تاں کرینے ہیں پروگرام۔ عابد علی بھرا بسم اللہ، محمد رضوان صاحب بسم اللہ، ملک محمد رضوان کھرل صاحب بسم اللہ، عابد علی گھی، ذوالفقار علی سعیدی صاحب ماشاءاللہ، محمد سرفراز انگڑا صاحب بسم اللہ، قصبہ گجرات توں سئیں، بسم اللہ، مدثر عباس کوہاوڑ صاحب سلام، وعلیکم السلام سئیں، عابد علی ابدالی صاحب بسم اللہ، حسین علی آہدا پئے سئیں ماشاءاللہ، رضوان صاحب آہدے پئن سئیں ماشاءاللہ، ڈھیر ساریاں دعاواں۔ کل اچانک سرِ راہ پنݨی ملی، کل اچانک سرِ راہ پنݨی ملی، چن دے وانگوں چمکدی ہوئی تصویر ہئی۔ تے رکھ جوانی تلی تے سوالی تھیاں، میݙے خالق کیتی کیوں اے تعمیر ہئی۔ تے ایندا بوتھا بݨا کے ونڄا چھوڑے ہا، دربدر جے رلݨ ایندی تقدیر ہئی۔ ملک اختر کھرل صاحب ساݙے سوہݨے ماما جان پروگرام اچ لنگھ ڳئن، اساں welcome آہدے ہیں۔ جاں حاجی محسن جموں لیہ توں سئیں بسم اللہ، فدا حسین جھمٹ ایڈووکیٹ صاحب بسم اللہ، تساں پروگرام اچ لنگھ ڳئے ہو، ساݙا ماݨ ودھایا وے۔ تاں حاجی محسن صاحب آہدا پئے جی خان جی بسم اللہ، اللہ پاک تہاکوں وسدا رسدا رکھے، جیندے رہو۔ میں شروع کیتی ٻیٹھاں سئیں پنݨی۔ تاں کل اچانک سرِ راہ پنݨی ملی، چن دے وانگوں چمکدی ہوئی تصویر ہئی۔ تے نپ کے نامن الاݨی ہک کجھ ݙے کے ونڄ، ڈھیر ساری نظردی او دلگیر ہئی۔ تے رکھ جوانی تلی تے سوالی تھیاں، فدا حسین جھمٹ صاحب، الیاس چھینا صاحب، رکھ جوانی تلی تے سوالی تھیاں، میݙے خالق کیتی کیوں اے تعمیر ہئی۔ ایندا بوتھا بݨا کے ونڄا چھوڑے ہا، دربدر جے رلݨ ایندی تقدیر ہئی۔ تے میݙی کھاݙی تے ہتھ رکھ کے آکھیس ولا، میݙے خالق دے بارے نہ ایویں الا۔ اوندی خلقت ہے بالا تیݙی سوچ توں، میݙے خالق تے ناجائز تہمت نہ لا۔ تے او آکھے تے ہے کیا؟ پنݨی آہدی ہے کہ غرض کولوں بری ہور کوئی چیز نہیں، غرض کولوں بری ہور کوئی چیز نہیں۔ غرض شیراں دے ڳاٹے بھنا ݙیندی اے۔ غرض مجنوں جئے شاہاں کوں ݙے کے چکر، پیر کتیاں دے اکثر چما ݙیندی اے۔ تے غرض صرفہ رکھیندی نی کہیں دا سڄݨ، جیڑھی چاہوے اوہا کر ݙکھا ݙیندی اے۔ غرض غیرت دے سرکش غیوراں دی دھڄ، دھوڑ دھدھڑ دے اندر ملا ݙیندی اے۔ غرض پووے نہ شالا کݙاہیں کہیں توݨی، غرض بری بلا ہے زمانے اتے۔ غرض دشمن عزت و ناموس دی، غرض بری وبا ہے زمانے اتے۔ تے اوں آکھے تے تھیا کیا ہے وی؟ اے پنݨی کوں ہݨ اوندا محبوب پچھدا پئے کہ اے نوبت کیویں آئی اے، توں پندی کیوں ودیں؟ کاشف ریاض صاحب بسم اللہ، وسدے رسدے رہو۔ اعجاز فہد صاحب بسم اللہ، اسلام آباد توں سئیں۔ فدا حسین جھمٹ صاحب آہدے پئے واہ کیا بات ہے۔ شعیب گھم صاحب وعلیکم السلام۔ کمال سئیں، اے مسکراندے رہو شالا۔ حنین طیب، مذہب ہئی وانڈھا ہئی لیکن اے طریقہ عام ہئی۔ میں ضرور سانجھ کرینداں دوستاں دے پروگرام دے وچ۔ تاں میں پہلے پنݨی دیاں چار لائناں ٻئیاں سݨوا گھناں سئیں۔ پنݨی دا جیڑھلے جوبن او ݙٹھا ہویا ہئی، پنݨی کنوں پچھیا ہے کہ بھئی تیݙی اے نوبت کیویں آئی ہے کہ توں پندی ودیں؟ اڄ تیݙا فقیرانہ روپ ہے، اڄ تیݙے تے اے نوبت ہے، اے نوبت کیویں آئی ہے؟ پنݨی آکھے، عشق سواں نہ ہا جیڑھے ویلے میݙا، میں کیا ہامی دور و دہر ڄاݨدے۔ عشق سواں نہ ہا جیڑھے ویلے میݙا، میں کیا ہامی دور و دہر ڄاݨدے۔ تے لا تکائی دے ویڑھے دی ملکہ ہمی، شان میݙی اے سارا خدائی ڄاݨدے۔ شان میݙی اے سارا شہر ڄاݨدے۔ تے ناز نخرے ہمیشہ دے ہن ہمسفر، حسن کتنا ہامی اے قمر ڄاݨدے۔ اگر تساں محسوس کریسو، تساں اپݨے تے عشق کوں طاری کریسو تاں پنݨی دی ڳالھ تہاکوں سمجھ آسی کہ ہک ایݙی حسین ہئی کہ اللہ پاک کوں بندہ آہدا پئے کہ ایندا بوتھا بݨا کے ونڄا چھوڑیں ہا، جے ایندا رلݨا، ایندا پنݨا ایندی تقدیر اچ لکھا کھڑا ہا تاں۔ تاں اڳوں پنݨی کول جو پچھس بھئی تیݙی اے نوبت کیوں آئی ہے؟ تاں پنݨی نے جیڑھا ولدا جواب ݙتا نا کہ عشق سواں نہ ہا جیڑھے ویلے میݙا، میں کیا ہامی دور و دہر ڄاݨدے۔ لا تکائی دے ویڑھے دی ملکہ ہامی، شان میݙی اے سارا شہر ڄاݨدے۔ ناز نخرے ہمیشہ دے ہن ہمسفر، حسن کتنا ہامی اے قمر ڄاݨدے۔ او آہدی ہے کہ میں کیݙی سوہݨی ہامی، اے چن کنوں پچھو۔ میݙے سݨہپ دا پچھݨا وے تاں چن کول پچھو، تہاکوں کوئی اندازہ کائنی۔ ویس میلا کݙاہیں وی پاتا نہ ہم، ناز نخرے دا گزریا سفر ڄاݨدے۔ تے بے وفا دلربا چھوڑ کے ٹر ڳیوں، سول حاوی تھیا ݙکھ مریندے ودن۔ پاک چاہت دے جذبے بنا دوش دے، غیر قاتل دے ہتھیں تھپیندے ودن۔ تے اڳوں آہدن سئیں کہ اے پنݨ بہانے سائیں ڳول دا کئیں بہانے او دلدار مل پووے ہا۔ محسوس کریسو سئیں۔ چوہدری اعجاز جٹ صاحب، شعیب گم صاحب، بسم اللہ۔ سید ندیم عباس صاحب، وعلیکم السلام۔ بلا شاہ مرشد، جیوو پئے وسو پئے شالا۔ خضر عباس چوہدری صاحب، وسو پئے، جیوو پئے، ٻہوں چر تک جیوو۔ اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ کمال دی سانجھ کیتی ٻیٹھے شعیب گم صاحب۔ اساں شرابی، اساں آوارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ اڳوں آہدے سئیں، تیݙے نکھیڑے توں پہلے ہاسے اساں مفکر، اساں مبلغ، اساں تاں گنگے جہان جیہاں اشارہ، تیݙے نکھیڑے دے بعد تھئے ہیں۔ اڳوں آہدے سئیں کہ تیݙے ہجر وچ میں اپݨی روح کوں تباہ و برباد تھیندا ݙٹھے۔ ایں اپݨی جندڑی تے بار بارا، تیݙا نکھیڑے دے بعد تھئے ہیں۔ تیݙے نکھیڑے توں پہلے ہاسے اساں مفکر، اساں مبلغ۔ ولا ولا اوہا لائن اڳوں آ ویندی ہے سئیں۔ دوستو، اس طرح دیاں سانجھاں کیتی رکھیاں کرو، تاکہ پروگرام تھی ونڄے خوبصورت تے چس والا پروگرام بݨ ونڄے۔ اے پنݨ بہانے سائیں ڳول دا، کئیں بہانے او دلدار مل پووے ہا۔ بھر ڳل ہتھا لہاواں ہا میں اپݨی سک۔ یار محسوس کریسو، پنݨی آہدی پئی ہے کہ اے پنݨ بہانے سائیں ڳول دا، کئیں بہانے او دلدار مل پووے ہا۔ بھر ڳل ہتھا لہاواں ہا میں اپݨی سک، میکوں ݙیکھ کے او سوہݨا وی کھل پووے ہا۔ تے کیڑھی ڳالھوں روٹھا ہیں ݙسا تاں سہی، ڳالھ پچھݨ دا موقع نکل پووے ہا۔ کیویں غیراں اݙارن ہوائیں ساݙیاں، تے ڈھول گزری وہاݨی سمل پووے ہا۔ کوڑ سچ دا نتارا کرݨ دے کیتے، روپ کئی کئی وٹیندن میݙا دوستا۔ پیار منہ دا گراں نئیں سمجھ ڳالھ کوں، یار اوکھے منیندن میݙا دوستا۔ ملک امیر کچر آہدا پئے واہ واہ تے واہ واہ۔ محمد نواز بسم اللہ، شعیب گم صاحب بسم اللہ، کمال مرشد، مشاعرے سائیں جیوو ہووو، ظریف خان قیصراݨی صاحب پروگرام وچ لنگھ ڳئے سئیں۔ اپݨی جھا دا ناں نہیں لکھا ظریف خان صاحب۔ شکیل صاحب واہ جی واہ، معاذ آ مل کمال سئیں، ظریف خان قیصراݨی، ظریف ولاگ، ظریف ولاگ سئیں، لڳدا ہے تونسے توں ہن۔ یار جیڑھے وی ساݙی سرائیکی ماء ٻولی دے لوگ سرائیکی دے وچ کوئی کم کریندے پئن، کوئی ولاگ بݨیندے پئن، یا کوئی قصے گھتی ٻیٹھن، کوئی ڳالھیں چھیڑی ٻیٹھن، کوئی ݙوہڑے ٹپے، کجھ وی کریندے پئن سوشل میڈیا تے، انہاں کوں سپورٹ کیتا کرو۔ رل مل تے سپورٹ کیتا کرو، کیونکہ ساݙے نال بڑی منافقت تھیندی پئی ہے سرائیکیاں دے نال۔ پچھلے ݙینہاں دے وچ امریکن ہک ایجنسی نے کیتا ہے سروے، تے اوں سروے دے وچ انہاں نے آکھیا ہے کہ پاکستان دے وچ تقریباً 9 کروڑ سرائیکی ٻولݨ والا ہے۔ خدا دی قسم ہے، ساݙے مخالفاں نے 9 کروڑ دی جاہ تے ٻئی زبان لکھ ݙتی ہے، ساکوں گھنن 3 کروڑ تے۔ یار، اتنی وݙی منافقت ہووݨ دے باوجود اساں ولا انہیں لوکاں کوں سپورٹ کریندے ہیں۔ تساں اپݨی ماء ٻولی ٻولݨ والے دے نال دل لا کے پیار کیتا کرو، او نہ ݙٹھا کرو او کیجھا چینل ہے، او جیجھا مرضی چینل ہے، اپݨے بندہ کوں ضرور سپورٹ کیتا کرو۔ اے ضروری ہے، تساں ماء ٻولی کوں پہنچاوݨا ہے دنیا دے ہر کونے دے وچ۔ جتھاں جتھاں وی کوئی ماء ٻولی ٻولݨ والا ہے یا نہیں، مثلاً چائنا دے وچ ایکوں شیئر تھیوݨا چاہیدا ہے میری ویڈیو کوں، امریکہ وچ تھیوݨا چاہیدا ہے، رشیا وچ تھیوݨا چاہیدا ہے، تاکہ دنیا کوں پتہ لڳے کہ سرائیکی وی کوئی زبان ہے۔ فیروز لوہانج صاحب آہدے کہ میں تہاݙی ویڈیو کوں جوائن کرݨا چاہنداں، لیکن میں کوشش کرینداں کہ اگر تاں او جوائن کر سڳدا ہے تاں۔ ہک درویشانہ شعر کی درخواست ہے، سواگ لجپال۔ فیروز لوہانج صاحب درویشانہ شعر سݨنا چاہندے وے پئے سئیں، تاں میں شاکر شجاع آبادی سئیں ہوݨی دا سہارا گھنساں کہ دلاسے بعد وچ ݙیویں، دلاسے بعد وچ ݙیویں، میݙی ہک ڳالھ سݨ پہلے، دلاسے بعد وچ ݙیویں، ہائے ہائے ہائے، دلاسے بعد وچ ݙیویں۔ دلاسے بعد، میں تہاݙی سانجھ کرینداں ظریف خان قصرانی صاحب، دلاسے بعد وچ ݙیویں، ساݙی ہک ڳالھ سݨ پہلے، اساں ہک شخص نئیں ڳالھا، ساݙی کائنات ڳل ڳئی اے۔ سئیں ظریف خان صاحب نے سانجھ کیتی۔ السلام علیکم پیارے بھائی جان، خیریت ہے، ٹھیک ہو؟ پیارے بھائی، میں اپݨا پروگرام بڑی باقاعدگی دے نال، میں ظریف قصرہ اسماعیل خان دے تحصیل پروا رمک توں عرض کرینداں۔ پیارے بھائی، نمبر سینڈ کر ݙیوائے۔ سئیں، تساں ان باکس وچ آسو، میں بھرا کوں ہتھ ٻدھ کے نمبر ݙیساں۔ جس جوڳا میں ہاں، جتنی میݙی لیاقت ہے، میں ہر اوں بندے دا نوکر ہاں جیڑھا ماء ٻولی الویندا ہے، جیڑھا ماء ٻولی دی ڳالھ کریندا ہے۔ ملک جنید بھڈوال صاحب، آپ کے چینل ہے یار؟ جی ہاں سئیں، میں بندہ ناچیز دے چینل ہن۔ میݙا یوٹیوب چینل ہے اسے ناں تے، تھل ثقافتی رنگ عباس سواگ۔ میݙا فیس بک پیج ہے تھل ثقافتی رنگ عباس سواگ۔ تاں الحمدللہ اللہ دا ݙتا دریہہ ہے۔ اللہ پاک نے میݙے تے کوئی خصوصی کرم کیتا ہے۔ میکوں کہیں شے دی کوئی کمی کوئی نہیں۔ اے میݙا شوق ہے، میݙی ہابی ہے، میں اپݨی ماء ٻولی دی ڳالھ کرینداں تاں میں اپݨا شغل لائی رہنا۔ ایں شغل دے وچ میں اپݨی ماء ٻولی دا پرچار وی کرینداں پوری دنیا دے وچ، تے مٹھیاں مٹھیاں ڳالھیں کرݨ دی وی کوشش کرینداں۔ سید زمرد شاہ صاحب، مقرب حسین، ظہیر احمد عباس ویا صاحب، ماشاءاللہ۔ کجھ دوست ناراض ہوندے نے کہ ساݙے کمنٹس شامل نہیں وے کیتے۔ کمنٹس چونکہ جلدی جلدی نال آندے پئے ہوندے ہن، تاں ٻہوں سارے لوکاں دے کمنٹس جیڑھے ساݙے کنے مس تھی ویندے ہن۔ معذرت کریندے ہیں۔ ایویں نکی جیݙی ہک ڳالھ سݨو چا، ڳالھ وݙی کم دی ہے۔ اوکوں پلے ٻدھسو چا نا، تاں میݙا اڄ دا جیڑھا مقصد ہے نا، او تھی ویسی پورا۔ جنگل دے وچ طوطا تے اوندی مادہ طوطی پئے ہن ادھے۔ ڳالھ بڑی کم دی ہے، مزیدار ڳالھ ہے۔ ہکا درخواست کریساں حنین طیب بھائی کہ پروگرام کوں شیئر کر ݙیو تاکہ زیادہ سے زیادہ لوگ ایندے تک پہنچ ونڄن۔ شیخ وسیم صاحب ساݙے پروگرام وچ لنگھ ڳئے۔ ساݙا انتہائی مٹھا بھرا ہے، خدمتاں کرݨ والا انسان ہے۔ اساں دلوں بجانوں ایندے مشکور و ممنون ہیں۔ طوطا تے طوطی سفر کریندے پئے ہن، دیگر دا ویلا ہا۔ جنگل ہک ویرانے دے وچوں لنگھدے پئے ہن۔ طوطی نے آکھیا طوطے کوں کہ ایں علاقے دے وچ اتنی خاموشی کیوں ہے، اتنا ویرانہ کیوں ہے؟ تاں طوطے نے آکھیا کہ اتھاں چرٻلیں راہندین، اتھاں الو راہندن، جنہاں دی نحوست دی وجہ توں نا اے علاقہ بیابان تھی ڳئے۔ انہاں دے نال اے چرٻل الو وی ایہا ڳالھ سݨدا پیا ہا۔ اوں طوطے کوں منت کیتی، اوں آکھیا، اڄ رات میݙے کنے ٹک پو، کل ݙینہہ تے لڳا ونڄے، ٻہوں سارے راز ہن جیڑھے میں لکائی ٻیٹھاں، تیݙے تے میں آشکار کر ݙیساں، راز کھول ݙیساں۔ طوطے اوندی مہمان نوازی قبول کیتی۔ رات اوندے کنے ٹک پیا۔ راتیں جیڑھا قسمت دا ہا نے کھادھا، رات گزرو نے، دھویں ݙینہہ تھیا۔ تاں طوطا اپݨی مادہ کوں نال لا کے ٹرݨ لڳا تاں چرٻل نے اوں طوطے دے کھمب چوں نپ گھدا۔ الو نے۔ اوں آکھیا، بھئی، اے کیا بدمعاشی ہے؟ اوں آکھیا، اے تاں میݙی مادہ ہے۔ اوں آکھیا، یار، عقل دا علاج کر، نہ تیݙی جنس ہے، نہ تیݙی ہم شکل ہے، اے کیویں تیݙی مادہ تھی سڳدی ہے؟ اوں آکھیا، بس اے میݙی مادہ ہے۔ اوں آکھیا، اچھا کیا کروں؟ اوں آکھیا، شہر دے قاضی کول ڄلدے ہیں، اوندے کنے ونڄ کے گھتیندے ہیں ستھ۔ اگر توں جت ڳیوں تاں طوطی توں گھدی ونڄیں، اگر میں جت ڳیا تاں طوطی میݙی۔ ظریف خان قصراݨی، وسدے رسدے رہو۔ قاضی کول فیصلہ پہنچ ڳیا۔ جیڑھے ویلے قاضی صاحب کنے فیصلہ پڄا نا، تاں قاضی صاحب نے ݙوہاں پاسوں دلیلاں سݨݨ دے بعد اے فیصلہ کیتا کہ اے جیڑھی طوطی ہے نا، اے چرٻل دے نال دی ہے، الو دے نال تشبیہ ݙیندی ہے۔ لہذا اے چرٻل دی ہے طوطی۔ طوطا مایوس تھی کے روندا ہویا اوں وطن توں جیڑھے ویلے اݙیا نا، تاں ایندے پچھوں چرٻل اݙی، الو اݙا۔ اوں ونڄ کے ایندے کھمب اچوں نپیا۔ اوں آکھیا، لایا، تیکوں ہک ڳالھ سمجھاوݨا چاہندا ہامی۔ تساں طوطی اپݨی کوں وی نال گھدی ونڄو، تساں وی لڳے ونڄو، لیکن ہک سبق میݙے کنے گھدی ونڄ کہ چرٻلیں دے نال معاشرے تباہ نئیں تھیندے۔ جݙݨ وی معاشرے سنڄ بیابان تھیندن، انصاف دی وجہ توں تھیندن۔ جݙاں قاضی وک ونڄے نا، معاشرہ اوں ویلے تباہ و برباد تھیندے۔ چرٻلیں نال، الوآں نال معاشرے تباہ و برباد نئیں تھیندے۔ اگر تساں دوستاں تک اے میݙا پیغام پہنچ ڳئے تاں میں تہاکوں سیلوٹ پیش کرینداں۔ اگر نئیں پہنچا تاں دنیا دے وچ ایکوں ݙیکھو کہ کوئی وی دنیا دی معاشرہ، کوئی وی سوسائٹی ایسی ہے جتھاں انصاف نہ ہووے تے او دنیا تے راج کریندے پئے ہوون۔ ممکن ہی کوئی نئیں، پاسیبل ہی کوئی نئیں کہ دنیا دے وچ انصاف توں بغیر کوئی معاشرہ ترقی کر سڳے۔ حضرت علی علیہ السلام دا ہک فرمان عالی شان ہے کہ سرکار نے فرمائے کہ معاشرہ کفر تے قائم رہ سڳدا ہے، لیکن ناانصافی تے معاشرہ قائم نئیں رہ سڳدا۔ مارکا، میں اپݨے ملک پاکستان دے وچ ہتھ ٻدھ کے گزارش کریندا پیاں، فیروز لوہانی صاحب، حنین طیب صاحب، ہتھ ٻدھ کے گزارش کریندا ٻیٹھاں، او ایہا ہے کہ دنیا دیاں ٹوٹل عدالتاں ہن 142، تے ساݙیاں عدالتاں دا جیڑھا نمبر ہے، او 136 ہے۔ تاں سبحان اللہ تاں آکھو چا نا سارے۔ ساݙی تباہی دا جیڑھا مین موجد ہے نا، ساݙے ملک پاکستان دی تباہی دا۔ اڄ میکوں ملک دا وزیر اعظم لا ݙیون، میں ترائے چیزاں ختم کریساں صرف معاشرے دے وچ۔ خدا دی قسم ہے، معاشرہ دنیا دا امیر ترین معاشرہ ہوسی، عزت دار معاشرہ ہوسی، ہک ٻئے دیاں عزتاں کرݨ والے معاشرہ ہوسی۔ سب توں پہلے ساݙے پاکستان دے وچ عدلیہ کوں آزاد کر ݙتا ونڄے، اپݨے فیصلے آپ کرے، کوئی پچھݨ ڳچھݨ والا نہ ہووے۔ ݙوجھا نمبر، پاکستان دے وچوں جاگیرداری نظام ختم کیتا ونڄے۔ جیڑھے جاگیردار ہن، جیکوں اللہ نے ٹکے ݙتن، زمیناں ݙتین، او اڄ کل غنڈے ہن، او اڄ کل بدمعاش ہن، انہاں بدرگے رکھے ہوئے ہن، انہاں غریباں دی زندگی اجیرن بݨائی ہوئی ہے۔ تاں اے بڑا تکلیف دہ عمل ہے کہ ہک معاشرے دے وچ انصاف دا بول بالا کرو، ݙوجھا ذات پات نہیں ہونی چاہیدی، اے گودائزم نہیں ہونی چاہیدی، اے سرداری نظام نہیں ہونا چاہیدا۔ کجھ کوئی نہیں ہے، اے کیا ہے؟ سبھے انسان برابر ہن، سوائے تقوے دے سارے انسان ہکو جئے ہن۔ وت ذات پات کہیں ہے، سرداری کہیں ہے، گودا پن کیا، اے سرداری نظام ختم کرنا چاہیدا ہے۔ تریجھا، ساݙے معاشرے دے وچ سب توں جیڑھا نقصان کیتا ہے، او کیتا ہے مولوی نے۔ مولویت کوں لمیٹائز کیتا ونڄے، اوکوں منیمم کیتا ونڄے، اوکوں سرکاری تحویل اچ کیتا ونڄے۔ پوری دنیا دے وچ ایویں کہ جمعے دا خطبہ لکھ کے ݙتا ویسی کہ تساں ایہو پڑھنا ہے۔ اے کائنی کہ تساں فتویٰ دے جیب چا بھرو، اڄ فلاݨا کافر ہے، ایندا موت واجب ہے، ایندا قتل واجب ہے۔ اے میں اپݨے پاکستان دا ناسور ݙسیندا ٻیٹھاں۔ اڄ فلاݨے فلاݨے کوں مار گھتا ہے، الیاس عاجز صاحب، وعلیکم السلام، جیوو پئے وسو پئے شالا۔ اڄ شیعے کوں مار ݙیو، اے کافر ہے۔ اڄ سنی کوں مار ݙیو، اے کافر ہے۔ اڄ دیوبندی کوں مار ݙیو۔ یار، اے جہاد دی کیڑھی قسم ہے؟ ذرا میکوں وی تاں سمجھاؤ کہ نفرتاں دے بیج کوݨ بوندا کھڑا ہے؟ اے کیوں تھیندا پئے ایویں؟ اے نفرت ݙینہہ بہ ݙینہہ ودھدی کیوں ویندی ہے؟ ساݙے معاشرے دے لوگ ہک ٻئے دے دشمن کیوں بݨدے ویندن؟ کݙی سوچے وے کہ مولوی نے کردار ادا نہیں کیتا جیڑھا کہ اوکوں کرݨا چاہیدا کہ یار، اسلام بھائی چارے دا دین ہے، محبتاں دا دین ہے۔ اسلام کݙہیں اجازت نہیں ݙیندا فرقہ واریت دی۔ اللہ قرآن مجید وچ منع کریندا پئے کہ اللہ دی رسی کوں مضبوطی نال نپ گھنو، تفرقہ چ نہ پوو۔ یار، تساں مسلمان بݨو یار۔ کیݙا حسن ہوسی سوسائٹی دے وچ کہ ہندو کوں اپݨے عبادت خانے چ عبادت دی اجازت ہوسی، مسیت اللہ دی ہوسی، نماز کوئی پڑھے۔ اے کیا بدمعاشی ہیں جیڑھا اتھاں چلدیاں پئین پاکستان دے وچ؟ کوئی پرسان حال کوئی نہیں عوام دا، کوئی لا اینڈ آرڈر کوئی نہیں۔ اسلام دے ناں دے اتے سب کجھ تھیندا پئے اتھاں۔ کہیں دے اتے کفر دا فتویٰ لا کے ہݨے مروا ݙیو کہ عباس سواگ نے نعوذ باللہ من ذالک، کہ کہیں صحابہ دی یا میری زبان کوئی طاقت نہیں، آنحضرت صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی، ایکوں قتل کر ݙیو۔ خدارا اپݨے آپ کوں لبرل رکھو، مذہب دیاں بیسک چیزاں نہ چھوڑو۔ نماز واجب ہے، ہر کہیں کوں پتہ پڑھی کرو۔ عبدالحق نیازی سائیں، وسدے رسدے رہو، جیوو پئے شالا۔ اشرف بھٹی صاحب، وعلیکم السلام۔ محمد شریف صاحب، سلام تھی ڳیا، وعلیکم السلام لالا جی۔ میں آہدا ٻیٹھاں کہ جتنا تھی سڳے لوگوں کوں پابندیاں گھٹ کرو۔ تساں لوگوں کوں سچ دا آکھ سڳدے وے، لیکن کہیں کوں گن پوائنٹ تے سچ نہیں ٻلوا سڳدے۔ میں آہدا کہ پاکستان دے وچ اے ترائے کم کیتے ونڄن، انصاف دا بول بالا ہووے، چور کوں اسلام دے مطابق اوندے ہتھ کٹے ونڄن، کوئی کہیں دی چوری نہ کریسی۔ قتل دا بدلہ، اسلام نے قتل آکھیا تے قتل ہے۔ انصاف دا بول بالا تھیوے۔ اے نہ ہووے کہ اے غریب شودے دا رکشے دا چلان تھی ڳئے تے امیر پراڈو دے تے بندہ لتاڑی ڳئے، اونکوں کوئی پچھݨ والا نہ ہووے۔ معاشرہ کفر تے قائم رہ سڳدا ہے، ناانصافی تے قائم نہیں رہ سڳدا۔ اے کجھ ارداس ہئی، کوئی دھاں ہن میݙیاں، جیڑھیاں میں کڈھدا ٻیٹھا ہمی۔ اگر کہیں دوست کوں برا لڳا ہووے، عمران عباس، وعلیکم السلام، اشرف بھٹی صاحب، وعلیکم السلام، وسدے رسدے رہو۔ گہرے گہرے وہم اچ کیا کیا سوچیندے وہمی آ۔ اشتر سائیں ہن دی، عبدالرشید اشتر سائیں ہن دا کلام کہ گہرے گہرے وہم اچ کیا کیا سوچیندے وہمی آ۔ میکوں نظردا ہے آپ کوں اڄ کل مریندے وہمی آ۔ تیݙے تاں ہر وپرند وچ بھا دے شعلے ہن بھا لڳی۔ پٹکا تیݙا تاں سڑ ڳیا ہے، چولا سڑیندے وہمی آ۔ توں جو آہدیں پیار کر، پیار کر، بس پیار کر۔ توں ݙسا جو پیار ایتلا کے کریندیں وہمی آ۔ تے تیݙے ہتھوں اے اللہ انصاف دا اے ترازو کھس گھنے۔ توں تاں سروں ہر شے کوں گھٹ ودھ تلیندیں وہمی آ۔ اشتر میݙا توں ہمسفر بݨدا تاں پئیں پر سوچ گھن، میں ہاں ایویں رلیا ہویا، ول توں رلیندیں وہمی آ۔ تاں تیکوں یاد ہوسی تیݙے نال کتھائیں۔ مشتاق احمد بٹ صاحب، وعلیکم السلام، وسدے رسدے رہو۔ کمیل بوسن صاحب، وسدے رہو۔ حنین طیب صاحب، ماواں تاں ٻال کوں تتی ہوا توں وی بچیندن۔ وݙا وی ایہو عقیدہ ہے، ساکوں بچیسیں توں، تیݙے فقیر لوکیں نوں مولوی ݙریندے ہن، ہائے میݙا اللہ، سچ اے، ساکوں سڑیسیں توں۔ واہ واہ تے واہ واہ۔ یار ݙیکھو کیڑھی لیول دی سانجھ کریندے ٻیٹھن لوگ۔ اوں شعر دا مطلب اے کہ توں 70 ماواں جتنا پیار کریندا ہیں، ماء تاں اپݨے ٻال دا پیر نی سڑا برداشت کریندی۔ کیا واقعی ایویں کہ میݙا اللہ توں ساکوں بھا اچ سڑیسیں؟ کیا کمال دی محبت ہے سئیں۔ ماء تاں ٻال کوں تتی ہوا توں وی بچیندی ہے۔ تیݙا وی ایہو عقیدہ ہے، ساکوں بچیسیں تیݙے فقیر لوکیں نوں۔ مولوی ݙریندے ہن، ہائے میݙا اللہ سائیں، سچ اے، ساکوں سڑیسیں توں۔ واہ واہ۔ مظہر بلوچ صاحب جیوو، وسدے رہو۔ میݙا قطعہ ضرور پڑھسو سئیں۔ عمران بشیر صاحب آہدے پئن سئیں، نہ کھیر منگدوں، نہ کھنڈ ݙیوو، نہ سر ݙکھاں دی اے پنڈ ݙیوو۔ اساݙا حق اے سرائیکی صوبہ، اساݙے حصے چ اے ونڈ ݙیوو۔ واہ واہ تے واہ واہ۔ سائیں وسدے رسدے رہو۔ تہاݙا پیغام پہنچ ڳیا، اساں تہاݙا شعر پڑھ چھوڑے۔ تیکوں یاد ہوسی تیݙے نال کتھائیں الواݨی ہم، تیکوں بھاݨی ہم۔ توں راجہ ہاویں خوابیں دا، میں راݨی ہم، تیکوں بھاݨی ہم۔ نہ ملکہ ہم در تیݙے دی، نوکراݨی ہم، تیکوں بھاݨی ہم۔ میکوں ڳالھا طارق تیں کیتے، جݙاں سیاݨی ہم، تیکوں بھاݨی ہم۔ تے میکوں پیر فریدا پھل لکھ ݙے، ݙینہہ لہݨ توں پہلے ول آوے۔ تے میں اکھیں نوٹ کے ٻاہندی ہاں، میݙے ٻاہݨ توں پہلے ول آوے۔ تے ݙر لڳدے بھاݨے بھک تے ہن، بھک ڈھاہݨ توں پہلے ول آوے۔ تے متاں طارق ڄٹیاں ݙیکھ گھنن، ہنج واہݨ توں پہلے ول آوے۔ سکندر ایاز صاحب آہدے پئن، ماشاءاللہ، وسدے رسدے رہو۔ جیوو پئے شالا۔ حاجی اقبال رحمانی، کوڑو شرفی، صحیح ایگزیکٹ جگہ دا نہیں پتہ لڳدا پیا بھرا جی، ناراضگی تہاݙی معاف ہوسی۔ اگر کہیں دوست دا ناں میں غلط پڑھ ݙیواں یا کہیں دا ناں میں مس کر ونڄاں تاں ناراض کوئی دوست نہ تھیوے۔ تاں مارکا ٹائم پروگرام دا تقریبا مک ڳئے، کیونکہ میݙا 9:30 پروگرام شروع تھیندے تے 10 وڄے مک ویندے۔ ڳالھیں ڈھیر ہوندین، ٹائم تھوڑا ہوندے۔ جام گل محمد صاحب، روح کوں پسند آواں تاں محنت محبت کریں، اکھ دی پسند اکثر بدلدی راہندی ہے۔ واہ واہ تے واہ واہ۔ کمال دی سانجھ ہے سئیں۔ خلیل بوسن صاحب آہدا پئے واہ واہ، جیوو شالا۔ مظہر بلوچ صاحب آہدا پئے وعلیکم السلام، جیوو سئیں، شالا کجھ نہ تھیوے، شالا تتی واہ نہ لڳے۔ تاں ڳالھیں بندے کر ویندن، ڳالھیں بندے سݨ گھندن۔ ڳالھیں پلے ٻدھݨ آلی ڳالھ جیڑھی ہے نا، اے گھٹ لوکاں اچ ہوندی ہے۔ ڳالھ کوں ٻدھا کرو پلے۔ پلے ٻدھݨ دی مطلب اے ہوندے، سیاݨے آہدے ہن کہ ڳالھ کوں پلے ٻدھو۔ نت اویدے اوپرے لوکاں وچ تھی تے بے میعاد مناواں میں۔ کیا پار لڳا ساݙا جھیڑا ہا، ونڄ یار مناواں میں۔ سانجھ دوست کریندن تے کیویں ظرف کوں ݙیواں ضرباں میں، کیویں رول وقار مناواں میں۔ کیا نچ کے نکھڑا ہا جو نچ کے یار مناواں میں۔ واہ واہ، واہ واہ سنگتیو، دوستو، چنڳی سانجھ کیتی وے۔ مارکا آکھݨ دی ڳالھ ہے کہ نفرت کا شے نہیں، نفرت سارے معاشرے کوں تباہ و برباد کر ݙیندے۔ میں ہتھ جوڑ کے التماس کرینداں، میں سرائیکی نواز ہاں، میں سرائیکی ٻولݨ نال، ماں ٻولی نال پیار کرݨ والا بندہ۔ خدا دا واسطہ وے نفرتاں ختم کر۔ پیار کرو یار، پیار کرݨ دی شے ہے، نفرت کرݨ دی شے نہیں۔ نفرت کرو تاں کفر کنے کرو، نفرت کرو گندے کماں کولوں کرو، نفرت کرو گندے لوگاں کولوں کرو، انسان کول نفرت نہ کرو، تفرقاں چ نہ بٹو، چھوٹی چھوٹی ڳالھیں کوں بات دا بتنگڑ نہ بݨاؤ۔ سارے سرائیکیاں دے کیڑھے جھیڑے ہن یار؟ ہک ہی پیو دی اولاد ہن، بھرا بھرا نال نہیں الیندا۔ بھیݨیں بھراواں نال نی الیندیاں، پیو پتر نال نی الیندا۔ یار خدارا ایں جنت کوں جنت رہݨ ݙیو یار۔ کیڑھی ڳالھ دی وجہ ہے جیڑھی وجہ توں تساں ہک ٻئے نال بھڑدے ہو؟ اے کوئی بھڑݨ والی ڳالھ ہے کہ اوندا مال میری واہی چر ڳئے؟ یار ٻکری اگر پئے ڳئی ہے، ݙو چک مار ہی گھدس تے کیا تھی پئے یار؟ عبدالحق نیازی آہدے پیار کرو بس پیار امر ہے سئیں۔ میں ایہو درس ݙیندا ٻیٹھاں سئیں۔ او ولا گھا پھوٹاں تے گھا کوں کجھ نہیں تھیندا۔ ایں میݙا ٻنا چھانگ گھدے۔ ایں میݙی ٹاہلی چھانگ گھدی ہے۔ ایں میݙا ٻالݨ کپ گھدے۔ اے لڑائیاں ہن۔ خدا رسول دا ناں ہیوے۔ اے کوئی لڑائیاں لڑݨ دی جاہ ہے؟ اے میݙے نالوں ہارن مار کے لنگھدے۔ اے میں کن گندیاں اکھیں ݙیہدے۔ یار پیار کرو یار۔ پیار کرݨ دی شے ہے۔ اساں تاں نفیس لوگ ہیں یار۔ اساں تاں محبت دا درس ݙیندے ودے ہیں یار۔ پیار کرݨ دی شے ہے یار، نفرت کرݨ دی شے نہیں۔ ایں نفرت نے اتنا پاکستان دے وچ بھا ٻال ݙتی ہے۔ ہݨ پٹھاݨ آہدن اساں پاکستانی نہیں، بلوچ آہدن اساں پاکستانی نہیں، سندھی آہدن اساں پاکستانی نہیں، بلتی آہدن اساں پاکستانی نہیں، آزاد کشمیر والے آہدن اساں پاکستانی نہیں، پنجابی آہدن اساں پاکستانی ہیں، سرائیکی آہدن اساں پاکستانی ہیں۔ یار، اے تفریق کیوں؟ اے لسانی تفریق کیوں؟ اے پاکستان، خداداد مملکت پاکستان، اے ساݙے، ہر شے ساݙی ہے۔ کیوں لسانی تعصب پھیلیندے پئے وے؟ کیوں مذہبی منافرت پھیلا کے قوم کوں مریندے پئے وے؟ اڄ او قتل تھی ڳئے، اڄ او قتل تھی ڳئے، اڄ او۔ خدا دا ناں ہیوے، انہاں چیزاں توں باز آ ونڄو۔ میݙا خیال ہے کہ ڳالھیں ڈھڳ تھی ڳئین۔ آخر دے اتے ہک ݙوہڑا، جیڑھے دوست آخر تک پروگرام ݙیہدے پئن، انہیں دی نظر پیا کرینداں کہ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا، او کھل کھل کے ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ تے میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرائیں، میݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تک سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ پاکستان زندہ باد۔